السلام عليكم، اهلا وسهلا بكم من جديد على قناتي. كنتمنى تكونوا بخير وعلى خير وعلى احسن ما يرام. Coucou mes chers amis, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne avec une nouvelle recette, comme d'habitude très facile à préparer et rapide à réaliser. وصفة اليوم سهلة مهلة كما العادة. فهي ماشي وصفة ديالي الصراحة، الوصفة ديال بنتي، واحد الطويجين ساهل ماهل بالخضرة والدجاج. غادي نخليكم تتبعوا معنا المراحل وتشوفوا طريقة التحضير بطريقتها ماشي بطريقتي. La recette d'aujourd'hui, comme vous pouvez le voir ici, donc c'est un tagine aux légumes et au poulet, des olives. Franchement, il était super bon. Donc ce n'est pas ma recette, c'est la recette à ma fille. Je vous laisse voir sa façon de faire ainsi que les ingrédients qu'elle a utilisés. Et nous allons suivre la vidéo étape par étape. يلا اللي نقولي لنا اش غادي خصنا لهاد الطاجين اللي نوجدو. غادي خصنا du persil et du coriandre, قزبر والمعدنوس، تومه، لاي، لحم، الدجاج ولا البولي، الزيتون دونك دي زوليف وجلبانه. ولي بتي بوا اللي عندنا هنا. ابخي تيبان لي دي ليغوم، دونك الخضره خذوا داكشي اللي بغيتو، اي حاجه بغيتوها هي كاين. اون برون سكو فو في الخضره، داكشي كاع اللي كناكلو. هنا تيبان لي عندك الماء، الماء دولو، عندك الصح وهنا عندنا الزيت، الزيت، لويل دوليف. وهنا عندها واحد الباسينه هنا غادي قالت لك دير فيها الخيروطه ديالها، وابخي غديرها طيب بهاد الشيء. صافي نبداو. باش غتبداي؟ Dans mon récipient, je vais mettre l'ail, le persil et coriandre, donc une grande quantité, et j'en ai laissé un petit peu pour la fin, l'eau et des épices. دونك هنا في هاد الزلافه اللي عندها هنا كبيره، ولا هاد الريسيبيون المهم، غادي دير فيه الثومه، وغدير فيه واحد الكونتيتي كبيره ديال، المهم الكونتيتي الكبيره اللي عندها هي ديال القزبور والمعدنوس، وغدير الماء، ومن بعد غدير العطريه ديالها. في العطريه لينا شنو غديري؟ Le sel, غدير الملحه بلا ما تورينا المارك. غدير الملحه، غدير الخرقوم دونك لو كوركوما، غدير قلت لك بلا ما تورينا المارك، الجاجونغ. دونك غدير اش كيقولوا ليه، سكينجبير، coriandre, غدير قزبر يابس، poivre, غدير شويه ديال البزار، زعفران، بزار وغدير زعفران، غدير هاد الشعيرات هادو اللي ما سميتهم، مروزيه، ولا شويه د المروزيه. صافي لاحظتي كلشي داكشي تما. غدير كلشي داكشي هنا، ومن بعد غادي من بعد غديري فيه الدجاج. دونك غدير كلشي هادشي هنا، وتزيد عليه الماء، وغادي تماغيني فيه الدجاج ديالها، ومن بعد نعاودو نتلاقاو. دونك elle va mettre, vas-y explique. Donc je vais venir mettre le sel. ولا شويه بزاف هذاك، بزاف لا بالنسبه لك ماشي بزاف. لا صافي المهم درت الملحه، وغدير دونك elle va mettre les épices dans son récipient plus l'eau, et puis après elle va mariner son poulet dedans. Donc on va se retrouver tout de suite pour la suite. C'est quoi? C'est des grandes cuillères, enfin on va dire une cuillère à café, une cuillère à soupe de chaque épice, sauf le poivre et le sel où elle met une cuillère à café. Après ça reste vraiment à votre goût. هنا هي كدير معلقه كبيره ديال كل حاجه. ومن بعد المهم هذوك العطريه راه كيبقاو على حساب الذوق ديال كل واحد، مي هي كدير معلقه كبيره. ياك ليه؟ شحال درتي ديال الثومه؟ جوج. اثنان.
اثنين درت جوج ريوسه ديال الثومه هنا. دونك يا دو غوز داي ici. لا المي سون بيرسيل كوريون. كدير القزبور والمعدنوس ديالها. ما تخلي غير شويه على حساب la fin في الطاجين. Elle va laisser juste un tout petit peu pour mettre à la fin de son sur le tagine quoi, sur les légumes. Maintenant je vais verser l'eau. OK. Donc maintenant je vais mélanger la marinade et après je vais mettre le poulet dedans. دونك لا غتحرك هذاك العطريه ديالها مزيان مع داك الثومه وداك القزبور والمعدنوس، ومن بعد غدير فيه هاد الحيمات هادو. وانتم كتشوفوا معنا الطريقه ديال ابناتي. Donc là je suis en train de mariner mon poulet que j'ai auparavant lavé avec du citron, du gingembre et de l'eau. دونك هاد الدجاج ديالها اللي كتصايب هنايا في هاد الماريناد اللي هي دابا كترقد فيه، ديجا قالت لك غسلاتو بالحامض والسكينجبير والماء وقطعتيه ومن بعد درتيه في هاد الماريناد. صافي دابا خليه في هذيك الماريناد وندوزو شنو غديري دابا في الطاجين. Maintenant je vais laisser ça de côté le temps que je coupe mes légumes. شحال ديال الوقت؟ 10 minutes. دونك لا غادي تخلي هذاك الدجاج ديالها ماريني، قالت لك حتى تشد تقطع البصله وتقطع هاد الخضره هادي ونعاودو نوليو معكم. لين هنا بنتي لي قطعتيها على النص درتيه هكا طويل والنص درتيه هكا دواور. علاش؟ C'est parce que les rondelles on va les mettre en dessous du poulet. هنا مع هاد النص ديال الخضره. Et les autres on va les mettre à côté avec les pommes de terre. دونك هنايا غدير هادو غادي ديرهم هنايا في هاد الطويجين هنا مع هاد الخضره اللي دارت، يعني دارت النص ديال الكميه اللي كان عندها ديال الجلبانه ودارت الخيزو اللي كان عندها ودارت البصله. وهاد الغونديلات غديرهم دابا هنا في هاد الطاجين، وهادو قالت لك غديرهم في الجناب مع البطاطا اللي باقا لها هنا. هاد الخضره هادي غسلتيها؟ المهم حنا عندنا هنا الخضره راه منقيه ومغسوله وكل شيء. ايوا زيدي كملي مازال. علاش درتي هاد الغونديلات غير هنا الوسط؟ Je les ai mis au milieu pour mettre en valeur le poulet et faire comme si les tagines qu'on mange au bled, au resto, etc. Au Maroc. دابا هي درت هاد الغونديلات هادو هنايا، ما درتهمش في هاد الجنيبات هادو، درتهم غير الوسط. قالت لك فاش تحط هذاك الدجاج ديالها يجي الدجاج طالع، وقالت لك باش بحال هكا كتفكر هذوك الطواجن اللي كتاكل في البلاد في الطريق ولا في الريستورات. قالت لك ديما كتشوف البولي كيكون طالع بحال هكا والخضره كتكون في الجنيبات. مزيان تبارك الله عليك بنيتي. يلا زيدي كملي لنا الطاجين ديالك. Donc maintenant je vais poser le poulet dans mon tagine. دابا هي غتحط البولي ديالها داك الدجاج ديالها غتحطو في هذيك الطويجين فوق من هذيك الخضيره. Donc maintenant j'ai posé le poulet, maintenant je vais prendre les pommes de terre et je vais les mettre tout autour. دابا حطيت الدجاج ديالها هنايا قاداتو الوسط، ودابا غادي تشد بلاتي ديري هكا باق كيجيو زوينين هكا. دابا غادي دير البطاطا اللي قطعتها على جوج، شدات هي بطاطات صغيورين وقطعتهم غير على جوج، غتحطهم هنا في الجناب وغدير حداهم هاد القرعه هادي، ومن بعد غادي تشد هاد العطريه هادي حتى هي غادي تزيدها فوق منهم، وغتزيد هاد الميطيشه وهاد الشيء اللي بقى عندها هنايا ياك. Tu vas mettre tes pommes de terre, tes courgettes, la tomate aussi que tu vas couper en petits morceaux et tu vas la mettre
au milieu. Après, elle va rajouter toute la marinade qu'elle lui restait ici. Donc, un petit peu partout. Après, elle va rajouter zit. Donc, elle va rajouter l'huile d'olive au-dessus de ses légumes. Et ensuite, elle va rajouter aussi de zitoun. Elle va rajouter de jilbana. Gouli jilbana. Les petits pois. وصافي هادشي اللي كاين. غنخليها تكمل وغادي نعاودو نشوفوا الشرح ديال اللين. دابا شنو غديري بهذيك الماريناد؟ Je vais la mettre partout. Donc elle va prendre sa marinade, elle va la mettre partout sur ses légumes. غادي تشد هادشي كله اللي بقى هنا. عقلتو هنا راه كانت دارت غير هذاك باش ديك العطريه وهذاك الماء والثومه والكزبر والمعدنوس اللي كانت دارت فيهم الدجاج ديالها. وهي دابا غدير كاع ما كاين لا معلقه لا والو. صافي وغادي تبدا تخوي فوق من على سوفاج. غتبقى تخوي من فوق هذوك لي ليغوم ديالها. On va faire la même chose. واحد شويه د الماء. خويا شويه د الماء واش اللي بيبقى فيه هنايا شويه د الماريناد. هاي نعاون. بحال هكا. كاع داكشي اللي كاين تما عاودي ديريه هنايا. غادي تبقى الماريناد هنا سما غادي تضيع. Après, on fait la même chose pour l'huile. Tu vas mettre à peu près combien de cuillères? 4 cuillères. Parce que حنا عندنا هنا واحد الطاجين اللي كبير. Notre tagine est vraiment grand, donc c'est pour 6-8 personnes. On est là, on est beaucoup. C'est pour ça qu'elle prépare, elle met 4 cuillères. Je pense qu'il faut rajouter encore un peu plus. Elle met 4 cuillères, mais si jamais vous mettez, vous préparez un tagine plus petit, vous mettez à peu près juste 2 cuillères, ça devrait suffire. Et voilà, هذا هو الطاجين ديال بنتنا. ديال بنتي الحبوبه. هنا. دابا اش غديري لي؟ غتغطي وغتخليه يطيب على عافيه مهيله. Oui. Donc là, elle va... Bah vas-y, explique. Je vais le couvrir et le laisser cuire à feu doux. D'accord. Et ça va prendre à peu près combien de temps? 2 heures. Je pense 2 heures. Donc du coup, son tagine, elle va prendre à peu près 2 heures. Donc t'as oublié Mazel, le persil, les coriandres ici. Ah oui, pour la décoration. On met pas à la fin? Ouais, tu peux le mettre maintenant si tu veux. Peut-être tu préfères le mettre à la fin? Ouais. Donc elle va mettre son persil, elle va laisser un petit peu de persil et coriandre ici jusqu'à la fin, jusqu'à complète cuisson on va dire. Donc après elle va le mettre. Donc là elle va mettre son tagine, tu l'as dit déjà de toute façon, tu as dit que tu allais mettre ton tagine à feu doux. غادي تشد الطاجين ديالها تغطيه وغادي دير عليه عافيه مهيله وغادي تخليه يطيب واحد 2 ساعات ديال المكانه. Voici le résultat de mon tagine après 2 heures de cuisson à feu doux. هذا هو النتيجة ديال الطاجين ديال ابنتي من بعد 2 ساعات ديال الطياب كما تيبان لكم هنا. فكنظن ان كلشي طيب. واش طيب هادشي ولا ما طيبش؟ وشنو غديري ليه دابا؟ Je vais rajouter le persil et le coriandre un petit peu partout. Donc elle rajoute
دونك غتزيد فيه شويه د القزبر والمعدنوس اللي خلات قبيله كما بان لكم في الفيديو. كتزيدو هي حتى الاخر، ما عرفتش منين جابت هاد القضيه، ولكن هز عليها تخلي شويه. وقيلا جبتو من عند شكون؟ من عند المساند الرسمي. فكتزيدو حتى الاخر وغادي تسدوه، ومن بعد غادي نحطوه في الطابله ونذوقوا هاد الطويجين كيجي. اخواتي واخواتي، كنتمنى ان هذه الوصفه هذه تنال الاعجاب ديالكم. فكانت هذه هي النتيجه ديال الطاجين ديالنا، صراحه كان زوين بزاف. انا بنتي ما عندهاش مع داك تقلي بزاف د الحوايج وتبقى كل ساعه مقابلاهم، فهي كدير شافتني درت بحال هكا واحد الخطره وصافي هي عجبها الحال، ومن تما ولات كدير لينا الطاجين بحال هكا الا كان عندها الوقت. بطبيعه الحال فراكم عارفين بحكم القرايه والوقت ما كتكونش لي زاكتيفيتي كيكونوا عاوتاني. فكنتمنى ان هذه الوصفه ديالها تكون عجباتكم والطريقه ديالها تكون عجباتكم. ما تنساوناش بلي لايك لي بارطاج وتابوناو باش يوصلكم كل جديد، والسلام عليكم. Mes chers amis, on arrive à la fin de cette vidéo. Comme vous pouvez le voir ici, donc le tagine était frais, il était super bon. Ce n'était pas ma façon de faire ni ma recette, c'est celle de ma fille, donc franchement elle l'a bien réussi. J'espère que la recette va vous plaire. N'hésitez pas à partager, liker et vous abonner si vous ne l'êtes pas encore. Et à très bientôt avec une nouvelle vidéo.